de disque Daisy là, va là-bas. عندك تونسية ولا ما جو بحال لونزيان تو جو كومونس تهضر لونزيان ديزون تو موند جو غان كونخون والله انت تحشي فيه من قبلك تو فو كوا والله ما نحشيش والله نعاون فيك والله يا غير تعاون فيا في شنو وين نعاون فيك هو باهي ناس مليح باهي باهي ناس مليح من قبلك تحشيو فيه الكل ومن بعد قلت لي الناس مليح يسك على الزبي عاد خليه يحكي انت فوك على الزبي يزي عاد يزي قلت لك انا بوي دي كوب يزي والله Bon, c'est carré. C'est carré comme un fourré. Bah allez, je t'envoie un message dans 30 minutes. Inch'Allah. Inch'Allah, pas de chat, Sarah, en tout cas. Vas-y, les gars, bonne soirée. Bah, dors pas, elle éteint pas ton lait maintenant. Hein? Dors pas maintenant. Je suis là. Attends son message, voilà. Vas-y, carré. Vas-y, ma chef. Salut.